رام رام سيٺ، چندو انٽرپرائيز مان ٿو ڳالهايان. ماڻهوء کي موڪليان پيمينٽ لاء؟ اڙي ڪتي جا پٽؤ، توهان کي چوانو ٿو ٻه مهينا پيمينٽ نه گهرو، سمجهه ۾ نٿو اچيو ڇا؟ اڙي سيٺ چار مهينا ٿي ويا آهن، ڏاڍو ليٽ ٿي ويو آهي. اڙي چار مهينا ٿيا آهن ته ڇهه مهينا به ٿيندا، ڪهڙي وڏي ڳالهه آهي. نه بيهڻو اٿو ته کڏ ۾ وڃي پئو، ڀڙوي آهيو. پئسا ڇو نه ڏنئي سنجو؟ چنگم ڀائو توهان کي ته خبر آهي هينئر اڃا منهنجي ڀيڻ جي شادي هئي، ان ۾ سڀ پئسا خرچ ٿي ويا. هاڻي اهي ڪيس ڪندا ته شادي ٽٽي پوندي. مان چيومان ٽين مهيني ۾ واپس ڏئي ڇڏيندومانو توهان کي. تڏهن به سڄي رات چنبا هنيا اٿن. تنهنجو ڪاڪو مري وئي توکي ڪيئن ٿو لڳي؟ ڏس سڀن کان پهرين ته مريو اهڙي ٽائيم تي آ ڪجهه خرچ ئي نه ٿيو ڪوئي ماڻهو آيو نه نه انهي ڪري. ڪاڪي جي مرڻ جا فائدا ٿيا اٿئي توکي ائين؟ ها ٻيو نه ته ڇا سڄي پراپرٽي هاڻي منهنجي نالي تي ٿي ويندي نه ٻيو وري ڇا کپي مونکي. ڏس ببلو زندگي آ نه اها سانپ سيڙهي جي کيل وانگر هوندي آ ڪيڏي مهل سيڙهي ملي وڃي ته پاڻ سر ڪري مٿي چڙهي وڃون جا ته پوء سانپ سونگهي وڃي ته ڦش ڪري هيٺ اچي وڃون اهو ئي ته زندگيء جو نيم آ کيڏندا کيڏندا جيئڻو ۽ کيڏندا کيڏندا مري وڃڻو ٻيو ڇا. جسٽن ڀائي توهان گانو ڳائڻ جي علاوه ٻيو ڇا ڇا ڪم ڪندا آهيو؟ ڏسو مان فري هجان ته پنهنجو تنبورو وڄائيندو آهيان ۽ اڃا به وڌيڪ ٽائيم هجي ته مميء سان ويهي ڪري ساس بهو جو سيريل ڏسندو آهيان نه ته پوء وري سمهه پوندو آهيان. اڇا توهان وٽ تنبورو به اٿو ڏيکاريو نه مونکي. تون 17 ڏينهن رهي آيو آهين هاسپيٽل ۾ هاڻي ڪيئن ٿو لڳئي توکي؟ معنيٰ ڪورونا هيئي ته صحيح هيو ڪي نه هاڻي صحيح ٿو لڳئي توکي گهر اچي ڪري؟ هم مان اتي ئي صحيح هيم ائين ٿو لڳي پيو. سڀ کائڻ پيئڻ جو هٿ ۾ ملندو هيو نه. سڄو ڏينهن ننڊ پيو ڪيان ۽ موبائل کڻي بيهڻو سڄو ڏينهن ڪوئي چوڻ وارو نه صحيح هيو اهو. مونکي خبر نٿي پئي مونکي ڪورونا آخر ٿيو ڪيئن؟ ايڏو ڌيان ڏنو صابڻ هيو سينيٽائيزر هيو ٻارن جي گوئي اگهڻ جي ڪپڙي سان به اگهيو. اري يار صبر رک ٿيڻ وارو هيو ته ٿي ويو نه. پر مونکي ئي ڇو؟ توکي ڇو نه ٿي؟ اڙي يار مان سڄو ڏينهن ڇيڻا سونگهندو هيم. اڙي اڙي ڪيڏي ٿي وڃين پئي ڪري پوندينء هڏ ڪڏ ڀڄي پوندئي. نه نه ڪجهه نه ٿيندو اهو ته منهنجو روز جو ڪم آ سنان ڪري اچان ٿي. ها ته بيهه مان به ٿو اچانء هڏ ڀڄن ته ٻنهين جا ڀڄن نه وري خالي تنهنجا ڀڄندئي ته مونکي تنهنجي سيوا ڪرڻي پوندي. ٻئي پيا هونداسين پلنگ تي ڪيئن لڳئي آئيڊيا.